باس ٿيام ٻاروچا ڀنڀور ۾، پسي پهر پنهون جي نهسين نيڻ ٺريام، گوندر وسريام، سکن شاخون ڪڍيون. سبحان الله. سنڌي لئنگويج اٿارٽي، سنڌي ٻوليء جو بااختيار ادارو، 1991 ۾ ٺهيو آهي ۽ هن اداري جو پهريون باني چيئرمين سنڌ سينگار، سنڌ جو مشهور عالم، شاهه لطيف جو ڄاڻو، لغت جو ڄاڻو ۽ لوڪ ادب جو ماهر ڊاڪٽر نبي بخش خان بلوچ هو ۽ ان اداري ۾ ان کان پوء به ٻيا ڪيترا عالم doctor Nabi Bakhsh Qazi, doctor Nawaz Ali Shauq, doctor Ghulam Ali Allana, doctor Fahmida Hussain, doctor Qasim Bughio, هن وقت ڊاڪٽر پروفيسر عبدالغفور ميمڻ ان جو چيئرمين آهي. هن اداري جو ڪم آهي سنڌي ٻوليء جي واڌ ۽ ترقي. سگهڙ سنڌي ٻوليء جا وينجهار آهن ۽ اهي سنڌي ٻوليء جي انهن وٽ ڳوٺاڻي ۽ نج سنڌي ٻولي آهي. ان ڪري سنڌ سرڪار جي ثقافت کاتي ۽ سنڌي لئنگويج اٿارٽيء هڪڙي گڏيل اسڪيم ٺاهي ته سڄيء سنڌ ۾ ۽ سنڌ کان ٻاهر جتي به سنڌي ٻولي ڳالهائي ٿي وڃي، اتي سگهڙن سان ڪچهريون ڪجن ۽ انهن جي ٻوليء کي ڀرجي ته خبر پئي ته سنڌي ٻوليء ۾ ڪيڏي وسعت آهي، ڪشادگي آهي. ان سلسلي ۾ اسان هندستان جي ڪڇ ۽ راجستان علائقي جي ڪچهري ڪرڻ جي ڪوشش ڪئي، اسان کي ويزا نه ملي، پر انهن فنڪارن کي اسان دهليء ۾ گهرايو. ۽ انهن سان هڪڙي ڪچهري ڪئي ۽ ٻي ڪچهري اسان جئپور ۾ ڪئي. جئپور سان هن ڳوٺ جي جيڪي خاندان هن ڳوٺ جو آهي ان جو ڪنهن نموني سان ماضيء ۾ واسطو رهيو آهي. اها به هڪڙي خوش نصيبي آهي ۽ اسان ان کان سواء سرائيڪي علائقي ۾ چترانگ جتان سرائيڪي علائقي جو ٿر شروع ٿئي ٿو، ريگستان شروع ٿئي ٿو، اتي به هڪڙي اسان ڪچهري ڪئي آهي ۽ سنڌ جي مختلف ضلعن ۾ 15 16 ڪچهريون اسان ڪيون آهن، انهن سگهڙن کي ڀريو آهي ۽ اڄ اسان ميان گل محمد ڪلهوڙي جي دعوت تي سندس وڏي ڏاڏي جي نالي سان هن قائم ڳوٺ ۾ هيء سگهڙن جي ڪچهري ڪوٺائي آهي. آئون سڀ کان پهريائين راڻي سنڌيء کي چوندس ته شاهه سائين جي ڪافي منڌ پيئندي مون اسان کي ٻڌائي. ڀنڀورائي نڪري نڪري. ڀنڀورا نڪري مون جيڪي هون ڪيون. ڀنڀورا نڪري مون جيڪي هون ڪيون، سي جي هوت سيون، توهان هوند نه ڇڏي ها هيڪلي. هتان ڪي هوت لنگهيا. الو ميان ويندي اوهان کي ڏٺا هو آئون جي جوڳياڻي سيڻ نماڻي جا هتان ڪي هوت لنگهيا. آئون جي جوڳياڻي سيڻ نماڻي جا هتان ڪي هوت لنگهيا. هتان ڪي هوت لنگهيا. الو ميان. جوڙو ڪري ڇڏيو. اکيون سي ئي ڌار جنهن سان پسين پرينء کي ها اکيون سي ئي ڌار جنهن سان پسين پرينء کي. ٻيڏي ڪيم نهار گهڻا رسارا سپرين. منڌ پيئندي مون ها ٿيندو تن طبيب لا ٿيندو تن طبيب لا. دارون منهنجي درد جو الا دارون منهنجي درد جو الا ٿيندو تن طبيب لا ٿيندو تن طبيب لا دارون منهنجي درد جو الا دارون منهنجي درد جو الا ٿيندو تن طبيب لا. سڄڻ سائت هڪڙي جي ٿا ٿين ڌار ته ساري تر ڄمار سڄڻ ڏٺو سين ڪين ڪي بڪي ڏيندم ٻاجهه جي الا بڪي ڏيندم ٻاجهه جي الا بڪي ڏيندم ٻاجهه جي الا اچي شال عجيب لا اچي شال عجيب لا دارون منهنجي درد جو دارون منهنجي درد جو الا ٿيندو تن طبيب لا. پرين اچي پاڻ ڪيو الا پرين اچي پرين اچي پاڻ ڪيو الا پرين اچي پاڻ ڪيو الا سندو غور غريب لا سندو غور غريب لا دارون منهنجي درد جو دارون منهنجي درد لا ٿيندو تن طبيب لا. واه واه واه. ويٺي جني وٽ جي لطي لطيف ويٺي جني وٽ ڏکندو ڏاڍو ٿئي. سا مجلس ئي مٽ هلي حاصل هئي هزار جو. ويٺي جني وٽ ڏکندو ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي. تون تني سين ڪٽ اوڏا اڏي پکڙا. ڪڍيون شاهه لطيف چوي نا لائق لال لطيف چوي لطيف چوي لطيف واه واه. لطيف چوي نا لائق لال لطيف چوي نا هاتڪ آهي حبيب نا هاتڪ آهي حبيب نا دارون منهنجي درد جو دارون منهنجي درد نا ٿيندو تن طبيب نا ٿيندو تن طبيب نا دارون منهنجي درد جو الا دارون منهنجي درد جو الا ٿيندو تن آ. سائين هي هو ڏاڙهون مينگهواڙ عرف راڻو سنڌي ان سان گڏ سينگار ۽ ٻي ڀاء جو نالو ڇا هو؟ ڀاڳچند ۽ سينگار ان سان طبلي تي ۽ خنجريء تي ساٿ ڏنو. ميان گل محمد ڪلهوڙو جونيئر اسان سان گڏ آهي. آئون گذارش ڪندس ته هي جيڪي به اسان جا سگهڙ آيا آهن انهن جي مهرباني ڪري آجيان ڪري. ڀلي آئين ڀلي آئين ڀلا پرين جاني شال جيئين اهڙا پير پريت جا ڏيهاڙي ڏينهن ٿڪي مان نه ٿئين مهمان مون مسڪين جو. واه سائين واه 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 سائين واه. آئون بيحد ٿورائتو آهيان پنهنجي ان دوست علي نواز آريسر جنهن مان پنهنجي سياسي ۽ ادبي رهنما عبدالواحد آريسر جي ٿوري ٿوري خوشبو به ايندي آهي ۽ پنهنجي دوست سنڌ جي عوامي شاعر بلاول اوٺي جنهن جي شاعري جي خصوصيت اها آهي ته ان ۾ چوڻي جو ڏاڍو خوبصورت استعمال آهي سندس ڀائٽي زاهد اوٺي جيڪي منهنجا دوست آهن تن جڏهن اها ڳالهه مون سان ڪئي ته سنڌي لينگئيج اٿارٽي سنڌ جي سمورن ضلعن ۾ اتان جي سگهڙن کي رڪارڊ ڪرڻ لاء هڪڙو پروگرام ٺاهيو آهي ۽ مون اها حج ڪئي ته اهو جيڪڏهن پروگرام، اها سعادت، اهو اعزاز مون کي ڏنو وڃي ته انهن انهيء ڳالهه جي حامي ڀري ۽ هو اڄ هتي آيا. ان کان علاوه آئون پنهنجي پاڻ کي تمام گهڻو ڀاڳوند ٿو ڀانيان ته اڄ سنڌ جي اها هستي، جيڪا سنڌ جي تاريخ جو حافظ سائين تاج جويو، سنڌ جي اديبن جو تاج، سنڌ جي تحقيق، ادبي تحقيق جو سرموڙ، سائين تاج جويو صاحب جيڪو آهي سو هتي اسان جي فقيراڻي تڏي تي آيو آهي. آئون دل جي گهراين سان انهن سڀن کي ڀليڪار ٿو چوان ۽ ان سان گڏ ٽائيم جي نزاڪت کي ڏسندي، ٽائيم جي ڪمي کي محسوس ڪندي آئون هتي آيل سمورن سگهڙن، فنڪارن، اسان جي پري پري کان ڊگهڙي مان، ٽنڊو جان محمد مان، جيمس آباد مان، سنڌڙي مان، هڱورني مان، تڳوسر مان، سانگهڙ مان آيل دوستن کي ڀليڪار ٿو چوان. ۽ هڪڙو ننڍڙو عرض ته انهن سڀني سگهڙن کي عرض آهي ۽ ٻين نوجوانن کي به ته سنڌ جون جيڪي ڪلاسيڪل شاعري جون ۽ سگهڙائپ جون جيڪي صنفون آهن اهي هاڻ هري هري ختم ٿين پيون متروڪ ٿين پيون سنڌي لينگئيج اٿارٽي هي هڪڙو قدم کنيو آهي هڪڙو مثبت قدم سو انهي پاسي ڏانهن ڪم ڪن خاص ڪري سگهڙ پنهنجا شاگرد پيدا ڪن ۽ نوجوان انهن شين ۾ دلچسپي وٺن توهان آيل سڀني دوستن جي وڏي مهرباني. مهرباني. هاڻي سائين اسين پنهنجي سگهڙن جي هن ڪچهري جي شروعات ڪيون ٿا ۽ ڪچهريء جي شروعات اسين ڳجهارت کان ٿا ڪيون. ڳجهه ارٿ معنيٰ ڳجهو مطلب. ڳجهارت ۾ حافظي جي ضرورت هوندي آهي. ڳجهارت ڏيندڙ اهو بيت جي انداز ۾ يا نثري انداز ۾ جيڪو ٻول ٻوليندو آهي، انهي جا مختلف پاوا ٿيندا آهن، بند ٿيندا آهن جيڪي ڀڃبا آهن ۽ هي هڪڙو وڏو فن آهي سنڌ جو خاص ڪري هي فن سنڌ ۾ هن کي ڳجهارت به چئون ڳجهارت به چئون هي راجستان ۾ ڪڇ ۾ اتي به آهي خاص ڪري ٿر ۾ ڪوهستان ۾ سڄي سنڌ ۾ وچولي ۾ اتر ۾ هر هنڌ ڳجهارت ڏني وڃي ٿي. ته آئون هي جيڪي اسان جا سگهڙ آهن محمد عمر جهنجهي، علي حيدر مري، عبدالله فقير ٿيٻو، ڪريم بخش مري، خير محمد مري، عبدالعزيز سولنگي، محمد صالح مري ۽ مير محمد خاصخيلي. اهي ۽ ٻيا اسان جا فنڪار آهن، محمود فقير جيڪو آهي اهو به اسان جو سگهڙ آهي ۽ اميد علي دل هي نڙبيت ٻڌائيندو ۽ سڄڻ ڀيل هي الغوز وڄائيندو ۽ اسان جو محمد يوسف دل جيڪو آهي اهو شاعري ٻڌائيندو. هي سڀ هتي موجود آهن. ٻن ٽولين ۾ اسان انهن کي ورهايو آهي ته هاڻي منهنجو خيال آهي ته ساڄي ٽوليء وٽان ڳجهارت اچي، هي کاٻي ٽولي جيڪا ڀڃي، پوء جيڪڏهن هنن کان زور ٿي ويو ته پوء اسان به حصو وٺنداسين. ها سائين. ها سائين. ادا پنهنجو نالو ٻڌائجان. مير محمد. مير محمد ذات وات مير محمد. ذات خاصخيلي. مير محمد خاصخيلي سي ڳجهارت ٿو ڏي پر ڳجهارت سريلي هجي. ها سائين سريلي. بي سري ڳجهارت نه ٻڌبي. ها. ڳجهارت چئي ٿي تڙ ڪاٺي نار مال جا پڇايا سسئي. تڙ ڪاٺي مال جا. تڙ ڪاٺي نار. نار نار عورت ها. جي مال جا پڇايا سسئي. هاڻي گهڻا پاوا ٿيا چار تڙ. جي. ها هاڻ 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 ڏي ته وري پوء سڌي ڪن ها. تڙ ڪاٺي نار مال جا پڇايا سسئي. مال جا ساٿ جي چوي پڇايا سسئي. مري وئي. وئي وئي. واه سائين واه. واه واه. هاڻي ڳجهارت ٻڌاء. ها سائين. ڀل ڀڃ بابا. تڙ جو پريا ڪاٺي ڦٽي. تڙ جو پريو. پريا. ها. ڪاٺي ڦٽي. ڦٽي. نار پرڀات. هائو. مال جو ساٿ. هاڻ سسئي کان پنهون کڻي ويا هليا. هائو. پوء صبح جي ڳالهه آ، چئي ٿي تڙ ڪاٺي نار مال جا پڇايا سسئي. چئي ٿي پريا ڦٽي پرڀات پوء ساٿ پڇايا سسئي. واه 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 اها سندس ٺهيل هئي. ادا هيڏانهن ڳجهارت اچي. ها. ها سائين ڳجهارت چوي ٿي ته ڪندين آئين مال جا. ڪندين آئين مال جا. پوء ڪرين ها کڻي مال جا. هائو. پوء مون منجهو ئي مال جا. واه واه ٽيئي مال جا اٿئي. ڪندو آهين واڪا. نالو ٻڌاء. محمد عمر جنجهي. محمد عمر جنجهي سائين هن جو. ڪندو آهين ٻه ٽڪا ڪرين ها ٽڪا. واه واه سائين ست ٽڪا وئي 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 امي وئي سائين. سائين مال جا ٻه ٽڪا. ها واه واه. ٻيا ٽي ٽڪا. ها واه واه. ٻيا آهن ڇهه ٽڪا. ها سائين واه واه. هاڻ راڻو جيڏي مهل آيو پئي مومل هاڻي وٽ، اتي هتي سومل جيڪا ذڪر گڏ مال ستي هئي. جو آهي، آهي قصو راڻي مومل جو. ها. سو راڻو آيو پئي مومل وٽ ته ڏسي ته ڀيڻ سومل ستي پئي هئي ته هن کي ٻه ٽڪا دل ۾ ٿي. ها ٻه ٽڪا ٿي ها. پوء مومل چيو ته ٽيس ٽڪا ڏيان، تون ائين جو هليو وئين، مون ۾ ڇهه ٽڪا هئي. پوء چوي ٿي ته ڪندي آهين مال جا. هائو، ڪندو آهين ٻه ٽڪا. ڪندي آهين مال جا، پوء ڪرين ها مال جا، پوء مون منجهه هئي ڪا مال جا. چئي ٿي هئي توکي ٻه ٽڪا، پر ڪرين ها ٽيس ٽڪا، پوء مون منجهه هئي ڇهه ٽڪا جو هليو وئين. واه سائين واه. سائين تان ٻي ڳجهارت جي هن پاسي کان، ساڄي پاسي کان. سائين محمد صالح مري ڳجهارت ڏي ٿو. ها سائين صالح مريء کي ٿا ڀرجان. ۽ ٿورو هيئن ٿجان صالح مري ڀرجي ها. سائين جيڪا نالي ۽ ذات وئي. نالي ذات وئي. سا ٻيڙي آئي ڪان. سا. ٻيڙي آئي ڪان ٻيڙي. سا ٻيڙي آئي ڪان. سا موٽي آئي ڪان. سا ڀيڙي آئي ڪان. سا ڪچي. ٺڳي ٽٽي آئي ڪان. چڙهي. سا ٻڏي آئي ڪان. توهان جو وارو ڪو. ها. لڏي اٿلي پلٽي آئي ڪان. چري پري ڪان. پليتي واري ٻيڙي. ها سائين. وري ڏجان وري ڏجان. سائين جيڪا نالي ذات وئي سا ٻيڙي آئي ڪان. سا ٻيڙي آئي تري آئي ڪان. جيڪا پري ڦٽي پئي پرڀات وئي. ڪا اسر جو آڌي وئي. ها سائين ها. جيڪا پنهارن مان وئي. سا ٻيڙي آئي ڪان. مارن مان وئي. سا چڙهي آئي ڪان. سا لڙي آئي ڪان. ها. سا ونجهي ونجهي آئي ڪان. کوٽي آئي ڪان، پلي آئي ڪان. سا کوهي آئي ڪان. وئي وئي هلو سائين ٻيڙيء جو کوهو. واه سائين واه. ٻيڙيء جو کوهو. واه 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 واه. سائين جيڪا نالي ذات وئي سا ٻيڙي آئي ڪان. نالو جعفر. جعفر. ذات جا چارڻ. ٻيڙيء جو کوهه. جيڪا نالي ذات وئي سا ٻيڙي آئي ڪان. هاڻ پئي جا ڦر چارڻ وئي سا ڪوهين آئي. ماروي سائين ماروي. ادا هاڻ هتان اچي ڳجهارت بيهي ئي ڪانه ٿي. سائين سائين ڳجهارت چئي ٿي کڏي آيا اٿئي ڏير اٿي ساز جيئن ڪر سسوي. کڏي آيا اٿئي. ڀاء ڏير آيا اٿئي. مري وئي. ڍڪ ئي هڪڙو واهه مري چيو ها بابا. آيا اٿئي ڏير اٿي ساز جيئن ڪر سسوي. کڏ ڀاڏ ساز جا سوگها. واهه. چي ڀاء ڏي آيا اٿئي ڏير اٿي سوگها ڪرڙي سسوي. واهه سائين ڪجهه ته بيهي ئي ڪانه ٿي اچي ته اچي. پڙ پڙ. چئي وڻ جو ته ناهي هن ذات ڪئي. وري چئجو. وڻ جو ته ناهي هن ذات ڪئي. هن ڪني ڪئي آهي. بچندي سائين. وڻ جو ته ناهي. نه حيلو وڻ جو. ڍولڻ بچي. هن ڪچي ڪئي آهي. بچي. وڻ ڄمون. بچي. وڻ جو. مهرباني چوڻ جي. وڻ جو ڏار. وري وري چئجو. چئي وڻ جو ته ناهي هن ذات ڪئي. واهه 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 وڻ جو. وڻ جو مور، وڻ جو ڪچو، وڻ جو چاهي ائين ڀڳي ناهي هن زوري ڪئي آهي. ڍولڻ بچي. تون نه ڀڃ نه ڀاء. تون اسان جي ٻاهي جي. اسين وچ وارا کڻي ڀڃون ته مڙئي خير. پاجو ٿي نه مار. آڏا. وڻ جو ناهي. چئي وڻ جو ته ناهي هن ذات ڪئي آهي. وڻ موسمي ٿي چوي. ڍولڻ بچي. وڻ جو ته نه آهي. وڻ جو مٺو. گذار ٿو بچي. وڻ جو بانٺو. چوڻ جي مهرباني. وڻ جو هيرڻ. بچي. ڪنڊو وڻ جو. ڍولڻ بچي. وڻ جو ڦر. بچي. وڻ جو پاڇولو. گذار ٿو بچي. وڻ جو لاهه. ڍولڻ بچي. وڻ جو ٻچو. ٻيڪڙ ٻيانو وڻ جو. بچي. واه واه عبدالعزيز سولنگي واه. وڻ جو ٻيلو. بچي. وڻ ڪيوڙو ڪي وڙو لڙيو ڪڙيو. چوڻ جي مهرباني. وڻ جو پلڙو. ڍولڻ بچي. وڻ جو ڇانو ٿي چوي ڇانو. کير گهڙي واري ڳجهارت آ. سائين سائين ته کلندي بچي. بچي ڪاڪا. واه سائين وري چئو. چئي وڻ جو ته ناهي هن ذات ڪئي اهي. وڻ جو سائو. سائين بچي. وڍيو ٽڪيو. بچي. وڻ جو تر ساهر. ڳجهار ته بچي. وڻ جو مورو مورو ٿي چوي. مهرباني چوڻ جي. وڻ جو ڄائو ڀيليو ڪٽيو ماريو لڙيو ڪريو ڀڳو. اهو تون ٿو چئين ڳجهار ته ائين نٿي چئي. وڻ جو ڳڀ ڳڀ. سائين بچي. وڻ جو ٻج. چاچا ڇا ٿو چئين؟ وڻ جو ٻج. بچي. هن کي زور ڏيو. بچي ڳجهار ته. بچي. وڻ جو مور ٿيندو آهي. سائين بچي. هڪڙو ڀيرو وري ڏيو. چئين وڻ جو ته ناهي هن ذات ڪئي اهي. وڻ جو ته ناهي. پڌري ظاهر محبت ڪئي. چوڻ جي مهرباني. بچي سائين. وڻ جو وڻ جو ته سائين سائين وڻ جو ته ناهي هن ذات ڪئي اهي. ذات جا مڱڻي جا مڱڻي جا ذات جا. چاچا. ڌاري جا ذات جا. سائين چاچا عمر بچي. ڪانبو هاڻ ڪانبو ٻڌ ڀلا. بچي. سائين ٽيم کائي وئي. اوٺاڙ. بچي. هاڻ آخري ڌڪ هڻو ته وري سڄي ڪرايون. ڳجهارت بيهي وئي. ڳجهارت بيهي وئي. چيو پئي بيهي ڪانه ٿي هاڻ بيهي وئي. جهونا نالو ڇا آهي؟ بابا منهنجو نالو عبدالعزيز. سولنگي. سولنگي. ابا سولنگي توکي ماري ويو هن پوري ٽيم کي. مون ڪونه ماريو سر ماريو ڳجهارت ماريو. سائين عرض هي اهي ڳجهارت کلي پئي سر هير رانجها. هير پنهنجي پاڻ کي چاکون هنيو رانجهن در تي جوڳي ٿيو بيٺو هاڻي ملي ڪهڙي نموني سان. اندر ۾ اهو کري به ڪئين چي جوڳي وٺي جو جهاڙ هڻي مون کي نانگ کائي ويو اهي. هاڻي سالڪ به بيٺا ٻين به ڏٺا چيون بابا نانگ کائي ويو آهي ڏسو ڌڪ ڪٿي نانگ هنيو اهي. سائين وڻ جو اٿئي ڏنگ. وڻ جو ڏنگ. ادا هي وڻ ڏنگجي ويو اهي. ذات جا ميراڻي. واهه. اچي ڏٺئون چي ادا ڳالهه ٻڌ وڻ جو ته ناهي هن ذات ڪئي اچي ادا ڏنگ ته ڪونهي لڳل هن ته مينهن راڻيء ڏنگ جو ڪيو آهي. واهه سائين واهه واهه. مهراڻي ڪيو آهي. ها هي مينهن راڻيء ڪيو آهي. هڪڙي ڳجهارت آخري توهان هتان ڏيو ته پوء وري ٻيو وکر هلي. هاڻي ڳجهارت ڏيون ٿا ته جيڪو ڀلي ڀڄي پوي ته خشبو تي ڀڃڻ سان. سائين وارو هن کٽ جو ڳجهارت. سائين مومل جو ڏوراپو راڻي ڏي. ها سائين. مومل جو ڏوراپو راڻي ڏي. راڻي نه ڏس نه. ظاهر آهي سو ته ڀڃڻ لاء ڏني آ نه. مومل باهه تي چڙهي بيٺي راڻي هڪل ڪئي ته ڏوهه بشڪ تي لهي اچي راڻا اهو ٽيم کائي وين. هاڻ مومل به ڳالهائي راڻي سان مومل جو ڳالهائڻ راڻي سان چئي ٿي راڻا تو مون سان پوک جو ڪيو ذات حاڪم جو نه ڪيئي هاڻ پنهنجو اٿئي. راڻا تو مون سان. پوک جو ڪيو. پوک جو ڪيو. تو ناحق ڪيو. ها بچي. ها با هل. انصاف نه ڪيئي. بچي. عدل نه ڪيئي. سائين بچي. دوکو ڪيو. بچي ڍولڻ. ڌوڙيو ڪيو. بچي. پوک جو ڪيو. مون سان پوک جو ڪيو. ڪچو ڪچو ڪيو. بچي ڳجهارت ٽي ٽي ڌڪ چئو ته سڀ ڪجهه ادا تون هتان تون بيهه تون تڪڙو آهين ته هيڏانهن ٿي بيهه. ڪچو ڪيو. سائين ڍولڻ بچي. چي ٿي راڻا تو پوک جو ڪيو. ذات حاڪم جو نه ڪيئي. هاڻ پنهنجو اٿئي. حاڪم جو انصاف نه ڪيئي، عدل نه ڪيئي. اڃا هون چئي. صحيح نه ڪيئي. بچي سائين. حق نه ڪيئي. سائين بچي. عدالت نه ڪيئي. دستاويز نه ڪيئي. ڇا بچي. ڪيئي؟ پوک جو اسم اسم ڪيو. سائين بچي. وري وري ڏيو. چئي ٿي راڻا تو مون سان پوک جو ڪيو. ذات حاڪم جو نه ڪيئي. هاڻ پنهنجو اٿئي. تو مون سان چرچو ڪيو. ها ڀلو چئي. واعدو ڪيو نه پائي. بچي سهي. راڻا تو مون سان شڪ شڪ. سائين بچي گذار. پوک جو لابارو پوک جو. راڻا تو مون سان پوک جو کريب ڪئي کريب. ڀلو چئي بچي. سائين بچندي. بچي. پوک جو نرم ها سائين نرم اکر لڳندو. مذڪر اکر لڳندو. ادا هتان هتان جهل جهل ڀائو ها. بچي. سائين بچي. پوک جو انگوريو پوک جو. هاڻي تو راڻا تو پوک جو ڪيو حاڪي ماڻهو. ٻيجو پوک جو. الزام ڪيو. ٿورو عرض ٻڌايون پوء وري ڳوليو. ها. چي ٿي راڻا تو مون سان پوک جو ڪيو. ها. ذات ۽ حاڪم جو نه ڪيئي. ذات ۽ حاڪم جو نه ڪيئي. هاڻ پنهنجو اٿئي. تو مون سان واعدو ڪيو. منهنجو خيال آهي ته ڀڃي. ادا ڳجهارت سڄي کلي ڪر پئي. سڄي ڪر سر ڪر. ادا منهنجي ٿي. ها سي تنهنجي ٿي. سائين هاڻ ڏوراپو مومل جو راڻي ڏي ته راڻي چيو ته هاڻي توکي ڏوهه بشڪل اهي اچي اهو ٽيم ويو هاڻي باهه تان لهي ايندس ماڻهو چوندا مومل ڪاري باهه کان ڊڄي توکان اهو ٽيم ويو هليو مهل وئي هلي. هاڻ ڏوراپي تي ڏي آخري ته راڻا تو مون سان پوک جو ڪيو، ذات حاڪم جو نه ڪيئي، هاڻ پنهنجو اٿئي. پوک جو دنگ، ذات جا ٺڪر، پوک جو دنگ، ذات ٺڪر، حاڪم جو ٺاهه، پنهنجو مرڻ. چي راڻا ڳالهه ٻڌ، تو مون سان دنگ ڪيو، اڙي ٺڪر ٺاهه نه ڪيئي، هاڻ منهنجو مرڻ اٿئي. واهه هاڻ ڳجهارت منهنجو خيال ته پوري ٿي هاڻي اچون ٿا هنر تي. هاڻي ڳجهارت ۽ هنر ۾ ٿورو فرق آ. بلڪل. ڳجهارت ۾ حافظي جو آ هتي عقل جو آهي. هتي لفظ آهن لفظ هڪڙو هوندو معنيٰ ٻي لفظ کي چيربو لفظ جي چير ٿيندي. ولي ولي مريء جو هڪڙو آهي هنر ها. کانڀاڻي اٿئي پيهو ٻنهي جو هڪڙو. هاڻي اها ڇا آهي چيري ڪيئن ٿو ته کئين ڀاء نياڻي اٿئي کانڀاڻي اٿئي کئين ڀاء نياڻي اٿئي پيهو ٻنهي جو هڪڙو. ته هاڻي اهو اهو آهي ان ۾ هڪڙيون ڳجهار ۽ جيڪي هنر ٿين ٿا اهي بيتن ۾ ٿين ٿا. ها جنسن ۾ ٿيندا، پوک ۾ ٿيندا. ۽ نالن ۾ ٿيندا مختلف انهن ۾ ٿين ٿا. ادا هنر ٻڌاء. سائين هنر اسان جو هي واهه جيڪو پيو هلي بان مٺڙائو. ها بان. بان مٺڙائو انهي تي پلون جيڪي آهن انهن جا نالن تي آ. ڇا جي پلن تي. پلن تي. موريون جيڪي آهن. موريون جيڪي آهن. بان واهه تي. بان واهه تي. بان واهه جي ڪپڙي آهي جيڪو. پڪسري کان پڪسري کان هن اتڻا تائين. واه آتڻا موريء تائين. آتڻا موريء تائين. با بان پڪسري وهي، ڀاکوڙو نٿو ٺهي، ٽوري وڃ، ڪانهڙ سير وهي، رڇ هرگز نه ٿيندو، ڪنڊياري ڪو ڪنڍ ڪنڊياري ڪو ڪهي، سنڌڙي سڀ ٿين، نئين موري ٿيندس، سنڌڙي هڙ سنڌڙي سنڌڙي سير وهي، ڏرڙي ڏاتار کان، ۽ ٿو اتي ڳاهه ڳهي. مون کي آتڻا اوسي، مون کي اچ آتڻا اوسي، ته ڪيان خوشيون خير محمد چئي. سي هاڻي بان جون موريون هن، هاڻ ان ۾ چئي ٿي بان ڀاء بان پڪ سري وهي، چئي ٿي ڀاء ائين نه ڀانء، ڀلي پڪ سير وهي. پر جيڪو تون چوين ٿو ته مون سان شادي ڪر، ڀاء اهو کوڙو نٿو ٺهي. باکوڙو نٿو ٺهي. ٻئي بند ۾ چئي ٿي، ٽوري وڃ، ڀلي ڪانهڻ سير وهي. ٽري وڃ. چئي ٿي، ٽري وڃ، ڀلي ڪانهڻ کڻي سير وهي. پر ائين ڪونه ٿيندو. انهي کان پوء اسان جي ڳوٺ واري موريا رڇر. چئي ٿي رڇر هرگز نه ٿيندو، ڪنڊياري ڪو ڪهي. چئي ٿي توسان رچ جيڪو اسان جو ٿئي ميلاپ ٿئي اهو ڪڏهن ڪونه ٿيندو. رچاء نه ٿيندو، ڪنڌ واري ڪو ڀلي ڪوهي. نئين ميري ٿيندس، نئين ميري ٿيندس سنڌڙي سڀ ٿين، رتي ڪي نه رهي. چئي ٿي ميري آئون نه ٿيندس جو آئون مائٽن کي ڇڏي ۽ توسان برو ڪم ڪري ميري ٿيان اهو آئون نه ڪندس. ميري ميري نه ٿيندس، سنڌ ڀلي هڙ ٿين، ڀلي مون ۾ رتي به رت جي نه رهي. ها پوء جي ڏرهڙي ڏاتار کان تو اتي ڳاهه ڳهي، چي الله کان ڊڄ، ڏاتار ڊڄ، اتي جو آخرت جو ڏينهن آ، اتي اتي تمام ڏکيو ڪم اٿئي. مون کي آتڻ ها اسهي، کٽ دعا خير، مون کي پنهنجي آتڻ تي پنهنجي وطن تي پهچائي پوء دعا کٽ نه ته مارو به دعا ڪندس اسين به توکي دعا ڪيون. نالو ڇا ٻڌايو؟ خير محمد سائين. خير محمد ها سائين ٻيو ڪو دوست هنر ٻڌائي. ها سائين گهڻا جيترا ها سائين جهونو ٻڌائيندو هنر. سائين هنر پوک تي سر عمر ماروي. ها پوک سڀ نالا هوندا ها. هنر پوک تي جوئر ٻاجهري سڀ ها. سر عمر ماري ماري چيو ڳالهائڻ عمر سان. چئي ٿي ته ٻاجهري ڙي سومرا، جوار ضد نه لاء، ٻاجهري ڙي سومرا، جوار ضد نه لاء، ڪڻڪ ڪڻڪ پوني ڪوٽن ۾ جوي ضد نه لاء، مڱ ماروئڙن جا ۽ چونرا ڪين چاڙهاء، جا مٽر موٺ مان آندي اٿئي امام بشڪ چئي. واه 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 واه. هاڻي جڏهن مهل عمر اٺ تي مارئي کنيو ته هاڻي مارئي کي کنئي ته مارئي ٿي چئي عمر کي. ته ٻاجهري ڙي سومرا، جوار هٿ نه لاء، چئي ٿي ته ٻاجهري نه پر چئي ٿي ته ادا عمر اها ٻانهن جهري پئي سومرا. ها ٻانهن جهري ها. مون جوء سان ضد نه لاء، ڪڻڪ پوني ڪوٽن ۾ ۽ جوي ضد نه لاء، چئي ٿي ڪڙڪي آهه پني ڪوٽن ۾ مون جوء سان ضد نه لاء. مڱ ماروئڙن جا ۽ تون چونرا ڪين چڙهاء. ادا عمر آئون آهيان مڱ ماروئڙن جي پر مون کي اٺ تي تون چوريء ڪين چڙهاء. جا مٽر موٺ مان آندي اٿئي امام عشق چوي، چئي ٿي ته آئون چوان ٿي نه مٽر نه موٺ مٺيء ماٽ سان موٽائي ڏي جيڪا ادي آندي اٿئي امام عشق چئي. واھ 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 واھ. سائين عرض آ.